رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. وإن إلياس لمن المرسلين. وإن إلياس لمن المرسلين. إذ قال لقومه ألا تتقون. إذ قال لقومه ألا تتقون. أتدعون بعلا وتذرون أحسن الخالقين. أتدعون بعلا وتذرون أحسن الخالقين. الله ربكم ورب آبائكم الأولين. الله ربكم ورب آبائكم الأولين. فكذبوه فإنهم لمحضرون. فكذبوه فإنهم لمحضرون. إلا عباد الله المخلصين. إلا عباد الله المخلصين. وتركنا عليه في الآخرين. وتركنا عليه في الآخرين. سلام على الياسين. سلام على الياسين. إنا كذلك نجزي المحسنين. إنا كذلك نجزي المحسنين. إنه من عبادنا المؤمنين. إنه من عبادنا المؤمنين. وإن لوطا لمن المرسلين. وإن لوطا لمن المرسلين. إذ نجيناه وأهله أجمعين. إذ نجيناه وأهله أجمعين. إلا عجوزا في الغابرين. إلا عجوزا في الغابرين. في الغابرين. في الغابرين. ثم دمرنا الآخرين. ثم دمرنا الآخرين. फिर से ثم دمرنا الآخرين. وإنكم لتمرون عليهم مصبحين. وإنكم لتمرون عليهم مصبحين. وبالليل. وبالليل. أفلا تعقلون. أفلا تعقلون. أفلا تعقلون. أفلا تعقلون.
فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون فنبذناه بالعراء وهو سقيم وأنبتنا عليه شجرة من يقطين وأرسلناه إلى 100,000 أو يزيدون فآمنوا فمتعناهم إلى حين فاستفتهم ألربك البنات ولهم البنون فاستفتهم ألربك البنات ولهم البنون أم خلقنا الملائكة إناثا وهم شاهدون ألا إنهم من إفكهم ليقولون ولد الله وإنهم لكاذبون أصطفى البنات على البنين ما لكم كيف تحكمون أفلا تذكرون أم لكم سلطان مبين فأتوا بكتابكم إن كنتم صادقين
وجعلوا بينه وبين الجنة نسبا وجعلوا بينه وبين الجنة نسبا ولقد علمت الجنة إنهم لمحضرون سبحان الله عما يصفون إلا عباد الله المخلصين فإنكم وما تعبدون ما أنتم عليه بفاتنين إلا من هو صال الجحيم وما منا إلا له مقام معلوم وإنا لنحن الصافون وإنا لنحن الصافون وإنا لنحن الصافون وإنا لنحن المسبحون وإن كانوا ليقولون لو أن عندنا ذكرا من الأولين ذكرا من الأولين لكنا عباد الله المخلصين فكفروا به فسوف يعلمون ولقد سبقت
كلمتنا لعبادنا المرسلين ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون إنهم لهم المنصورون وإن جندنا لهم الغالبون وإن جندنا لهم الغالبون فتول عنهم حتى حين فتول عنهم حتى حين وأبصرهم فسوف يبصرون وأبصرهم فسوف يبصرون أفبعذابنا يستعجلون أفبعذابنا يستعجلون فإذا نزل بساحتهم فساء صباح المنذرين فإذا نزل بساحتهم فساء صباح المنذرين فساء صباح المنذرين وتول عنهم حتى حين وتول عنهم حتى حين وأبصر فسوف يبصرون وأبصر فسوف يبصرون سبحان ربك رب العزة عما يصفون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين وسلام على المرسلين والحمد لله رب العالمين والحمد لله رب العالمين थोड़ी सी रिवीजन कर लेते हैं तजवीद के रूल्स की। एक छोटी सी चीज़ आज एक और बताना चाह रही थी, लेकिन उससे पहले हम थोड़ा सा जो नून, साकिन और तनवीन के जितने हमने रूल्स किए थे ज़रा एक मिनट रिवाइज कर लेते हैं। हरूफ हल्की कौन कौन से? नून, साकिन या तनवीन के बाद अगर हरूफ हल्की में से कोई हर्फ आ जाए तो क्या करते हैं? नून की आवाज़ को जाहिर करते हैं और इसको क्या कहते हैं? इजहार। आवाज़ को ठहराते नहीं हैं। दूसरी चीज़, नून, साकिन या तनवीन के बाद अगर या, मीम, नून, वाव ऐसे कोई हर्फ आ जाए तो क्या करेंगे? इदगाम माल गुन्ना। ठीक है, नून, साकिन या तनवीन को अगले वाले हर्फ के साथ मिला देंगे और साथ गुन्ना करेंगे। गुन्ना क्या होता है? नाक में आवाज को ठहराने को क्या कहते हैं? गुन्ना। अब अगली एक और चीज देखें, नून, साकिन या तनवीन के बाद अगर लाम या रा आ जाए तो इदगाम करेंगे लेकिन गुन्ना नहीं करेंगे। नून, साकिन या तनवीन के बाद अगर लाम आ जाए या रा आ जाए तो फिर हम इदगाम करेंगे, मिलाएंगे लेकिन गुन्ना नहीं करेंगे। आज के सबक में एग्जाम्पल देखे हैं, पूरी सूरत में देख लें। आया 113 ज़ालिमुल लिनफ्सी। गुड।
ظالمن میم پر کیا ہے تنوین, اگلا حرف کیا ہے لام. اب اس کو ہم ظالم یوں نہیں پڑھیں گے, ظالم لنفسہ. اور 133 میں لوطل منل, را کے بھی ایگزامپلس دیکھیں ذرا. الرآہ استغنا, گڈ. اصل میں کیا ہے یہ ان رآہ, نون ساکن ہے لیکن آگے را آ رہی ہے, تو کس طرح پڑھیں گے الرآہ. من رب ہم پڑھتے نا من رب العالمین, کیوں پڑھتے ہیں من رب العالمین, کیوں نہیں پڑھتے؟ یہاں پہ ہم کیا کریں گے, نون ساکن کو را کے ساتھ مرج کر دیں گے, ادغام کریں گے من رب, لیکن ادغام کرتے وقت آپ نے ساتھ غنہ نہیں کرنا. لام اور را کی صورت میں آپ نے غنہ نہیں کرنا. اور علم, ٹھیک ہے, اصل میں کیا ہے ان اور لم, کس طرح پڑھیں گے اس کو علم. آیت نمبر 6 بزینتن ہے اور آگے کیا ہے ال ہے, الف لام ہے, ال کا واقع بارہ. تو الف لام نہیں, ہم دیکھیں گے تنوین یا نون ساکن کے بعد اگلا حرف جو ہے وہ فوراً لام ہونا چاہیے. ہم دیکھ رہے ہیں تنوین کے بعد یا نون ساکن کے بعد فوراً لام یا را آئے, ٹھیک ہے. ویل لکل, گڈ. ویلن اور آگے لام فوراً آ رہا ہے, تنوین کے بعد فوراً لام آ رہا ہے, نون ساکن کے بعد فوراً لام آنا چاہیے یا را آنا چاہیے. فتنۃ للظالمین, فتنۃ تا پہ کیا ہے تنوین اور آگے کیا ہے للظالمین, فوراً لام آ رہا ہے, تو کس طرح پڑھیں گے فتنۃ للظالمین. غفور الرحیم, ٹھیک ہے, غفورن تنوین ہے اور آگے رحیمہ, ٹھیک ہے. آیت نمبر 58 سورہ یاسین. رب الرحیم, کیسے با پر کیا ہے تنوین ہے اور آگے فوراً را آ رہی ہے, کس طرح پڑھیں گے رب الرحیم. طین اللازب, ویری گڈ. طین نون کے پہ کیا ہے تنوین اور آگے کیا ہے لام, طین اللازب. مصدقا لما, تنوین ہے قاف پر اور آگے لام, مصدقا لما. لذۃ للشاربین, تا پہ تنوین ہے پھر آگے لام آ رہی ہے. ظالم لنفسہ, ویری گڈ. میم پہ کیا ہے تنوین, آگے کیا ہے لام ہے, ٹھیک ہے. تذکرۃ لمن یخشی. اب آپ نے کیا کرنا ہے کہ اس کی ایگزامپلس ڈھونڈنی ہے, بس اب آپ نے اس پہ پریکٹس کرنی ہے. تنوین یا نون ساکن کے فوراً بعد اگلا حرف کیا ہوگا لام یا را, تو کیا کریں گے ادغام, مگر بغیر غنہ, غنے کے بغیر غنہ نہیں کریں گے. اگر اس کو اس طرح سے دیکھیں نا, نون ساکن اور تنوین کے بعد یا میم واو نون آئے تو ادغام کے ساتھ غنہ کریں گے, اگر لام اور را آئے تو ادغام کریں گے, غنہ نہیں کریں گے. اگر اتنی سی بات سمجھ آئے تو 2 رولز سمجھ آ جائیں گے. چلیں. سبحانک اللہم و بحمدک, نشہد ان لا الہ الا انت, نستغفرک و نتوب الیک. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ.